أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ دېگەن مۇشۇ رىسالە ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەدىللەتۇل ئەھكامى شەرئىينىڭكى ئالتىنچى بولغان مەسلىھەتۇل مۇرسەلە دېگەن يېرىمىزدە توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز دەيدۇ: الدليل السادس المصلحة المرسلة. ئەمما بۇ ئەدىللەت شەرئىينىڭكى ئالتىنچىسى. قايسى؟ مەسلىھەتۇل مۇرسەلە دەيدۇ. كىتاب، سۈننەت، ئىجما، قىياس. ئانىڭدىن كېيىن نېمە بولدى؟ ئىستىھسان، بەشىنچىسى. ئالتىنچىسى مەسلىھەتۇل مۇرسەلە. مەسلىھەتۇل مۇرسەلە دېگەن مۇتلەقا دېمەكچى. مەسلىھە بىردە بىر پايدا. بىردە بىر نېمە؟ جەلبۇل مەسلىھە، دەفئۇل مەدەررە. بىردە بىر پايدا، مەن پايدا، مەسلىھە. مۇرسەلە دېگەن مۇتلەقا دېمەكچى. ئۇنى شەرئىي تائالا ئۇنى مۇنداق قىلىڭ دەپ ئېتىبار، ئۇنىڭ نېمىسىنى، ئېتىبارى ئالغانلىقىغا ياكى ئېتىبارغا ئالمىغانلىقىغا ھېچقانداق شەرئىي بىر پاكىت، بىر دەلىل، دەۋلى بولمىغان. بۇنىڭ ئۆزىچۇ مۇتلەق. يەنى ئۇنى ئېتىبارى ئالغانلىقىدىن مۇتلەق، ئالمىغانلىقى مۇتلەق. ھېچقانداق ئۇنى ئېتىبار بېرىلمىگەن. ئۇ ۋەجىدىن ئۇنى مۇرسەلە، مەسلىھەتۇل مۇرسەلە دەپ ئاتالدى دەيدۇ. ئۇنىڭ تەرىپى، مەسلىھەتۇل مۇرسەلەنىڭ تەرىپى. ۋە ئۇ ئىككىنچى نېمە؟ أدلة من يحتجون بها. ئىككىنچى، مەسلىھەتۇل مۇرسەلە بىلەن دەلىل، ھېلىقى ھۆججەت بولۇشقا، ھۆججەت قىلىمىز دەيدىغانلارنىڭ دەلىلى. ئۈچىنچى، شروط الاحتجاج بها. ئۇ مەسلىھەت مۇرسەلە بىلەن ھۆججەت كەلتۈرۈشنىڭ شەرتلىرى. تۆتىنچى، أدهر شبه من لا يحتجون بها. ئۇنىڭ بىلەن ھۆججەت قىلمايدىغان، ئۇنى ياكى مەسلىھەت مۇرسەلەنى ھۆججەت قىلمايدىغان كىشىنىڭ شۈبھىسىنىڭ ئەڭ ئاشكارىراقى. ئۇنىڭ تەرىپى. تعريفها المصلحة المرسلة أي المطلقة. في اصطلاح الأصوليين المصلحة التي لم يشرع الشارع حكما لتحقيقها، ولم يدل دليل شرعي على اعتبارها أو إلغائها، وسميت مطلقة لأنها لم تقيد بدليل اعتبار أو دليل إلغاء. ومثالها المصلحة التي شرع لأجلها، ياكى التي شرع لأجلها الصحابة اتخاذ السجون أو ضرب النقود أو إبقاء الأرض الزراعية التي فتحوها في أيدي أهلها ووضع الخراج عليها أو غير ذلك من المصالح التي اقتضتها الضرورات أو الحاجات أو التحسينات، ولم تشرع أحكام لها، ولم يشهد شاهد شرعي باعتبارها أو إلغائها. مەسلىھە مۇرسەلە دېگەن مۇتلەقا دېمەكچى دەيدۇ. ئەمما بۇنىڭ تەرىپى ئۇسۇل ئۆلىمالىرىنىڭكى ئىستىلاھىدا نېمە دېسە، ئۇ بىر مەسلىھەكى، شەرئىي تائالا بىر ئۇ مەسلىھەتۇل مۇرسەلەنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن بىر ھۆكۈمنى يول قويمىدى. ۋە ئۇ مەسلىھەتۇل مۇرسەلەنىڭ مۆتىبەر ئىكەنلىكىگە ياكى مۇلغا ئىكەنلىكىگە شەرئىي دەلىل ھەم تۇمىدى. ئۇنىڭ شەرئىي دەلىل بۇ مەسلىھەت مۇرسەل ياكى بۇنىچۇ كۆزىتىلىدۇ، بۇنى ھۆججەتلىككە ئېلىنىدۇ. بۇ مۆتىبەر ياكى مۇلغا، مۆتىبەر ئەمەس دېگەن شەرئىي دەلىل يوق. مۇشۇنداق نېمە؟ ئۇ بىر مەسلىھە. بۇنى مۇتلەقا دەپ ئاتالدى. مۇتلەقا دېيىشىمىز بۇنىڭ ئېتىبار دېگەن دەلىللەر ياكى ئىلغا دېگەن دەلىللەرچۇ قەيت قىلىنمىدى ئۇنى. مۇتلەقالا قويۇلدى-دە. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، بىر مەسلىھەتكى يول قويدى ئۇ مەسلىھەتنىڭ جەھىتىدىن ساھابە كىراملار، مەسىلەن، تۈرمىنى بارلىققا كەلتۈرۈشنى، تۈرمە ياكى پۇلنى قوشۇشنى ياكى ئازاد قىلغان تېرىلغۇ يەرنىچۇ شۇ يەر ئىگىلىرىنىڭ قولىدا قالدۇرۇشنى ۋە ئۇنىڭغىچۇ باج پاراق، ئۇنىڭغا ھېلىقى مەلۇم مۇددەت مىقداردا تۆلەمنى قويۇشنى، تۆلەم ئارقىلىق بۇ ئازاد قىلىنغان زېمىننى، تېرىلغۇ زېمىننى يەر ئىگىلىرىنىڭ قولىغا قالدۇرۇشنىڭ ئۆزى. بۇ بىر مەسلىھە دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، نۇرغۇن زۆرۈرەت تەلەپ قىلغان ياكى ھاجەت تەلەپ قىلغان ياكى تەھسىنات تەلەپ قىلغان نۇرغۇن نەرسىلەر بار. بۇنىڭغا بىر ئەھكام يول قويۇلمىدى. ۋە بۇنىڭغا شەرئىي بىر شاھىت بۇنىڭچۇ بۇ مەسلىھەنىڭكى ئېتىبارىغىمۇ ياكى ئۇنىڭچۇ ئىلغائىغىمۇ شەرئىي بىر شاھىت ھەم بولمىغان. مۇشۇنىڭ ئۆزىنى مەسلىھەتۇل مۇرسەلە دەيمىز دەيدۇ. وتوضيح هذا التعريف أن تشريع الأحكام ما قصد به إلا تحقيق مصالح الناس، أي جلب نفع لهم أو دفع ضرر أو رفع حرج عنهم، وأن مصالح الناس لا تنحصر جزئياتها ولا تتناهى أفرادها، وأنها تتجدد بتجدد أحوال الناس وتتطور باختلاف البيئات، وتشريع الحكم قد يجلب نفعا في زمن وضررا في آخر، وفي الزمن الواحد قد يجلب الحكم نفعا في بيئة ويجلب ضررا في بيئة أخرى. بۇ تەرىپاتنىڭ تەۋدىھاتى، ئازراق ئىزاھاتى، چوقۇم بىر ھۆكۈمنى يول قويۇش دېگەن گەپ، بۇنىڭ بىلەنچۇ دېگەندە، ئىنسانلارنىڭ بىردە بىر پايدىسىنى ۋۇجۇدقا چىقىرىشنى مەقسەت قىلىنغان گەپ بۇنىڭدا. يا ئۇلار ئۈچۈن بىر پايدىنى سۆرەپ ئەكېلىش، ياكى بىر زەرەرنىچۇ مۇداپىئە قىلىش، ياكى ئۇلاردىن بىر ئېغىر بىر يۈك، بىر مەشەققەتنى كۆتۈرۈۋېتىش. مۇشۇنى ۋۇجۇدقا چىقىرىشنى مەقسەت قىلىنىدۇ دەيدۇ. چوقۇم ئىنسانلارنىڭ بۇ پايدا مەنپەئەتلىرىچۇ، ئۇنىڭ پارچە-پارچە تارماق مەسىلىلىرى مۇئەييەن بىر چەكلەنمەيدۇ. بۇنىڭ ئەپرادلىرى، بۇنىڭ تۈرلىرىچۇ چېكى يوق، نىھايىتى يوق. ۋە چوقۇم يېڭىلىنىپ تۇرىدۇ بۇ ئىنسانلارنىڭ مەسىلىلىرى، ماسالىھلىرى، ئىنسانلارنىڭ ئەھۋالىنىڭ يېڭىلىشى بىلەن يېڭىلىپ تۇرغان مەسىلە. مۇئەييەن، سابىت، ئۇنىڭ بىر فورمۇلا يوق. ۋە تەرەققىي قىلىپ تۇرىدۇ بۇ ئىنسانلارنىڭ ماسالىھلىرى شۇ يەردىكى ئاتموسفېرا، مۇھىتنىڭ ئوخشاشماسلىقى بىلەنچۇ تەرەققىي قىلىپ تۇرىدۇ بۇ، ئۆزگىرىپ تۇرىدۇ. ھۆكۈمنى يولغا قويۇش دېگەن گەپ، بەزىدە بۇ ھۆكۈم بىر زاماندا بىر پايدىنى تارتىپ سۆرەپ ئەپ كەلسە، يەنە بىر زاماندا ھۆكۈم بەلكىم زەرەرنى ئەپ كېلىپ قېلىپ قالىدۇ. بىر زاماندا بۇ ھۆكۈم بىر مۇھىتتا پايدىنى سۆرەپ ئەپ كەلسە، يەنە بىر مۇھىت كەلگەندە زەرەرنى ئەپ كېلىپ قالىدۇ. دېمەك، بۇ ئىنسانلارنىڭ ماسالىھلىرىنىڭ پارچە تارماقلىرىچۇ چەكلەنمەيدۇ. بۇنىڭ چېكى يوق. بۇ ئىنسانلارنىڭ تۇرمۇش ئەھۋالى شۇ تەرەققىيات، شۇ مۇھىت، شەرت-شارائىتنىڭ ئۆزگىرىشى بىلەن ئۆزگىرىپ، يېڭىلىنىپ تۇرىدۇ، دەيدۇ. فالمصالح التي شرع الشارع أحكاما لتحقيقها ودل على اعتبارها عللا لما شرعه تسمى في اصطلاح الأصوليين المصالح المعتبرة من الشارع، مثل حفظ حياة الناس، شرع الشارع له إيجاب القصاص من القاتل العامد وحفظ مالهم الذي شرع له حد السارق، ياكى الذي شرع له حد السارق والسارقة وحفظ عرضهم، الذي شرع له حد القذف للزاني والزانية. فكل من القتل العمد والسرقة والقذف والزنا وصف مناسب، أي أن تشريع الحكم بناء عليه يحقق مصلحة، وهو معتبر من الشارع، لأن الشارع بنى الحكم عليه. وهذا المناسب المعتبر من الشارع إما مناسب مؤثر وإما مناسب ملائم على حسب نوع اعتبار الشارع له، ولا خلاف في التشريع بناء عليه كما قدمنا. ھەم شارىئ ئۇنى يول قويۇپ بەرگەن مەسلىھەت، مەسلىھەتكە يول قويۇپ بەردى شارىئ بىر قانچە ئەھكاملارنى، ئۇ نېمىنى، ماسالىھنى ۋۇجۇد چىقىرىش ئۈچۈن شارىئ يول قويۇپ بەرگەن، شارىئ ئېنىق ئەھكامنى يول قويۇپ بەرگەن ماسالىھ ۋە ئۇقتۇردى ئۇنىڭكى مۆتىبەر ئىكەنلىكىگە دالالەت قىلدى، كۆرسەتتى ياكى ئۇ شارىئ ئۇ ماسالىھنىڭچۇ مۆتىبەر ئىكەنلىكىگە بىر قانچە ئىللەتلەرنى كۆرسىتىپ قويدى. نېمە ئۈچۈن؟ ئۆزى يول قويۇپ بەرگەن ئەھكامغا بىر قانچە ئىللەتلەرنى كۆرسىتىپ قويدى. ئۇنىڭ ئۆزىنىڭ ئۇسۇل ئۆلىمالىرىنىڭكى، ئۇسۇلچىلارنىڭ ئىستىلاھىدا شارىئ تائالادىن ئېتىبارغا ئېلىنغان ماسالىھ دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىنسانلارنىڭ ھاياتىنى ساقلاپ قالغانغا ئوخشاش يول قويدى شارىئ تائالا. بۇ ئىنسانلارنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن قىساسنىڭ ئىجابىنى، قىساس ئېلىش، قەستەن ئادەم ئۆلتۈرگەن ئادەملەردىن قىساسنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى يول قويۇپ بەردى. ۋە ئۇ ئىنسانلارنىڭ مېلىنى ساقلىغانغا ئوخشاشكى يول قويدى شارىئى تائالا. ئۇ ئىنسانلارنىڭ مېلى ئۈچۈنچۇ، مەسىلەن، ئەر ياكى ئايال ئوغرىنىڭكى ئوغرىلىق قىلىپ قالسا، بۇنىڭغا ھەد، بۇنىڭغا بىر چەك، پاسىل، بۇنى يول قويۇپ بەردى. ۋە ئۇ ئىنسانلارنىڭ ئابرۇيىنى ساقلاپ قالغانغا ئوخشاشكى يول قويۇپ بەردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇ ياكى ئۇ شارىئ، شارىئ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېمەك. ئۇ ئابرۇيىنى ساقلاپ قېلىش ئۈچۈن، يەنى زىنا قىلغۇچى ئەر ۋە ئايال ئۈچۈن بولغان، ھېلىقى نېمىنى، بۆھتان چاپلاش، ھېلىقى نېمە، نېمە، تەزىر ئۇردى دەپ قويىدىغۇ. قەزپنىڭ ھەددىنى بۇنى يول قويۇپ بەردى. مەسىلەن، بىر ئادەمنى ياكى زانىي دەپتۇ، ياكى بۇزۇق دەپتۇ، ۋەلئىيازۇبىللا. يا ئۇنىڭدىن باشقا ھاراقكەش، يا ئوغرى، ئۇ بۇ دەپتۇ، نېمە بولسا سەت بولمىغۇر بىر گەپلەرنى تىللاپتۇ، ئۇنىڭ ئابرۇيىغا داغ يېتىدىغان مۇنداق گەپلەرنى قىلغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن 80 قامچا تېگىدۇ-دە. تەزىر يەنە بۇنىڭغا. بۇنىڭغا قەزپنىڭ ھەددىنى يول قويۇپ بەردى. ھەر بىرى قەتلى ئەمدىن بولسۇن، سەرىقەدىن بولسۇن، قەزپ زىنادىن بولسۇن، بۇ ئۇيغۇن بىر ۋەسپ مۇناسىپ. ۋەسپ، يەنە بىر ئىللەتكە، ئۇ ۋەسپكە مۇناسىپ بولغان بىر ئىللەت بۇلار ھەممىسى. يەنى چوقۇم ھۆكۈمنى ئاشۇ ۋەسپ مۇناسىپنىڭغا، ۋەسپ مۇناسىپقا بىنائەن ھۆكۈمنى قانۇنلاشتۇرۇش ئۇنىڭ ئۈچۈن بىر پايدىنى ۋۇجۇدقا چىقىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ۋەسپ مۇناسىپ ئۈستىگە قۇرۇلغاندىن كېيىن بۇ ھۆكۈم بۇ شارىئى تائالادىن ئېتىبارغا ئېلىنغان بىر ھۆكۈم بولغان بولىدۇ بۇ. چۈنكى شارىئ ئاش ۋەسپ مۇناسىپ ئۈستىگە قۇردى بۇ ھۆكۈمنى. بۇ مۇناسىپكە مۆتىبەر بولغان بۇ مۇناسىپ شارىئدىن ياكى مۇناسىپ مۇئەسسىر بولىدۇ. مۇناسىپ مۇئەسسىر بولىدۇكى، ئۇنىڭغا تەئەددى قىلىدىغان. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ھۆكۈمگە تەسىر كۆرسىتىدىغان بولىدۇ ياكى ۋەسپ مۇناسىپ مۇلايىم بولغان بولىدۇ. ئەمما ھېلىقى مۇتلەقا، مۇرسەل ياكى مۇلغا ئەمەس. بۇنى تۆتكە بۆلگەن بۇ ئېتىباراتنىڭ تۈرلىرىنى. ئۇ ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر بولىدۇ يا مۇناسىپ مۇلايىم بولىدۇ. شارىئ تۈركىيەنىڭ ئېنى ئېتىبارغا ئالغان تۈرگە قارىتا. ئېنىڭ قارىتا، ئۇ ۋەسپ مۇناسىپ ياكى ۋەسپ مۇئەسسىر بولغانلىقى بىنائەن بىر ھۆكۈمنىچۇ تەشرىئ قىلىشتا، يول قويۇلۇشىدا بىز يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەندەك ھېچقانداق ئىختىلاپات يوق دەيدۇ. بۇنىڭ قانداقكى ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر بولسا ياكى مۇناسىپ مۇلايىم بولسا ھۆكۈم بىنا قىلىنىۋېرىدۇ. بۇنىڭ ھېچقانداق ئىختىلاپات، تالاش-تارتىش بولمايدۇ. مەسىلە نېمە؟ ۋەسپ مۇتلەقتا. مۇلغاغۇ ئۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا ھۆكۈم بىنا قىلمايدۇ، مەسىلەن. وأما المصالح التي اقتضتها البيئات والطوارئ بعد انقطاع الوحي ولم يشرع الشارع أحكاما لتحقيقها ولم يقم دليل منه على اعتبارها أو إلغائها، فهذه تسمى المناسبة المرسلة، أو بعبارة أخرى المصلحة المرسلة، مثل المصلحة التي اقتضت أن الزواج الذي لا يثبت بوثيقة رسمية لا تسمع الدعوى به عند الإنكار، ومثل المصلحة التي اقتضت أن عقد البيع الذي لا يسجل لا ينقل الملكية، فهذه كلها مصالح لم يشرع الشارع أحكاما لها، ولم يدل دليل منه على اعتبارها أو إلغائها، فهي مصالح مرسلة. ئەمما شەرت-شارائىت، ئۇشتۇمتۇت بىر ئەھۋال تەلەپ قىلغان بەزى مەسلىھە بار. ۋەھىي ئۈزۈلۈپ كەتكەندىن كېيىن، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن، رەپىقىل ئەلاغا ئىنتىقال قىلىپ كەتكەندىن كېيىن، شەرت-شارائىت، بەزى بىر ئۆزگىرىش، ھەر خىل ھادىساتلار تەلەپ قىلغان مەسلىھە، مەسالىھلار. بۇنىڭغىچۇ شارى تائالا بۇنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن بىر ئەھكام ھەم يول قويغىنىمۇ يوق، يول قويمىدى. بۇنىڭ بولىدۇ يا بولمايدۇ، مۇئتەبەر يا مۇلغا دېگەن دەلىل ھەم يوق. بۇ خىل مەسالىھ نېمە دەپ ئاتىلىدۇ دېگەندە، مەسالىل، نېمە، بۇ ئاتىلىدۇ بۇنى مۇناسىپ مۇرسەل دەپ ئاتىلىدۇ. ياكى يەنە بىر ئىبارەت بىلەن ئېيتقاندا، مەسلىھەتۇل مۇرسەلە دەپ ئاتىلىدۇ. مۇناسىپ مۇرسەل ياكى مەسلىھەتۇل مۇرسەلە دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، بىر مەسلىھەگە ئوخشاشكى تەلەپ قىلدى. شۇنى تەلەپ قىلدىكى، رەسمىي نېمە بىلەن، دوكۇمېنتلار بىلەن، رەسمىي مۇستەنەتلەر بىلەن، توي خېتى بىلەن، تويلاشقا، توي خېتى بىلەن سابىت بولمىغان توي. ئېغىز ئارقا دەپ قويۇپ، توي نىكاھ قىلىشىپتۇ. تېخى رەسمىي بىر مەھاكىمە شەرئىيەدىن ياكى مەزۇن شەرئىيەدىنچۇ توي خېتى بىر نەرسە ئالماپتۇ. پەقەت گۇۋاچىلارنىڭ ھۇزۇرى بىلەن ئالدىم، تەگدىم، ئۇ، بۇ، مەھر مۇئەججەل، مۇئەججەل، ئۇ، بۇ ھەممىسى پۈتۈپتۇ. پەقەت ۋەسىقە رەسمىيە يوق ئىكەن. مەزۇن شەرئىيەدىن، ھاكىم شەرئىيەدىن ئۇنىڭ رەسمىي دوكۇمېنت بىر نەرسە يوق ئىكەن قولىدا. بۇ ئىنكار قىلغان چاغدىچۇ، بۇ زىۋاجغا ئىنكار قىلىنغان ۋاقىتتا داۋاغا قۇلاق سېلىنمايدۇ. قېنى توي خېتىڭىز دېگەن گەپ چىقىپ قالىدۇ دەيدۇ. گەرچە بۇنىڭغا توي خېتىنى ئېلىشقا شارىئىل ھەكىم بۇنىڭ تەھقىق ئۈچۈن ئەھكامنى يول قويۇپ بەرمىگەن بولسىمۇ، بۇ يول قويمىغان. بۇنىڭغا مۇئتەبەر يا مۇلغا ئىكەنلىكىگە دەلىل ھەم يوق. مۇشۇنداق بىر مەسلىھە، بۇ مەسلىھەت مۇرسەل دېيىلىدۇ دەيدۇ. يەنە بىر مەسلىھەگە ئوخشاشكى تەلەپ قىلدى، مەسىلەن، بۇ مەسالىھ، شۇنىڭكى چوقۇم ئەقدىل بەيئ. سىجىلكى ئۇ نېمە قىلمايدۇ، ھېلىقى رەسمىي سىجىلغا بارمىغان، ھېلىقى نېمىگە، ئىقاراتقا، شىركەتلەر ئىقارات دەمدۇق، مانداق ھېلىقى ئۆي باشقۇرۇش ئىدارىلىرىغا، مانداق بىر يەرلىگە، ئۇ سىجىل قىلمىغان، خاتىرىلەنمىگەن، مانداق، ئالدىم ساتتىم، بار خىل سودا، بۇ مىلكىيەتنى نەقىل قىلمايدۇ. ئۇ يەرگە ئۇ سىجىلغا بارماپتۇ. ئالدىم ساتتىم دېيىلىپتۇ. يامان يەرگە كېلىپ قېلىپ قالسا، ئەمما ئەكېتىمەن دېگەن چاغدا، قېنى سىزنىڭ بۇنىڭغا دەلىل ئىسپاتىڭىز دېيىلىشكە كېلىپ قېلىپ قالىدۇ. ئۇ مىلكىيەتنى يۆتكىمەيدۇ بۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ خىل مەسلىھەت نەدە؟ مەسلىھەت ئاشۇنىڭغا تەسجىل قىلىش، بۇ ھەم مەسلىھەت بولغان دەيدۇ. شارى گەرچە بۇنىڭكى مۇئتەبەر ياكى مۇلغا ئىكەنلىكىگە بىر دەلىل ئەكەلمىگەن بولسىمۇ. بۇنىڭ ھەممىسى ماسالىھ. شەرئى تائالا ئۇنىڭ ئۈچۈن بىر ئەھكامنى يول قويغىنى يوق. ئۇنىڭ مۆتىبەر ياكى مۇلغا ئىكەنلىكى دەلىلمۇ يوق. بۇنىڭ ئۆزى ئاشۇ جەھەتتىن ماسالىھ مۇرسەلە دەپ ئاتىلىدۇ، دەيدۇ. خوش. أدلة من يحتجون بها. ئەم بۇ ماسالىھ مۇرسەلەدىن دەلىل تەلەپ قىلىدىغانلارنىڭ، ھۆججەت قىلىدىغانلارنىڭ دەلىلى. ذهب جمهور علماء المسلمين إلى أن المصلحة المرسلة حجة شرعية يبنى عليها تشريع الأحكام، وأن الواقعة التي لا حكم فيها بنص أو إجماع أو قياس أو استحسان يشرع أو يشرع فيها الحكم الذي تقتضيه المصلحة المطلقة، ولا يتوقف تشريع الحكم بناء على هذه المصلحة على وجود شاهد من الشرع باعتبارها. ئېنىڭلار ئەمدى ماسالىھۇل مۇرسەلدىنچۇ ھۆججەت كەلتۈرىمىز دەيدىغانلارنىڭ دەلىلى، مۇسۇلمان ئۆلىمالىرىنىڭ كۆپىنچىسى باردى. نېمە باردى؟ شۇنى باردى، چوقۇم مەسلىھەت مۇرسەلە شەرئىي بۇ بىر ھۆججەت، دەلىل، پاكىت دەپ. بۇنىڭغا قارىتا ھۆكۈمنىڭ تەشرىئاتىنى، ھۆكۈمنى، ئىسلام شەرىئەتلىرىنىڭ ھۆكۈملىرىنىچۇ يول قويۇشنى مۇشۇ ماسالىھنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. مۇشۇ ماسالىھ مۇرسەلەنى نەزەردە تۇتۇپ، كۆز تۇتۇلۇپ، ئۇنىڭ ئۈچۈن ھۆكۈم قۇرۇلىدۇ دەيدۇ، ھۆكۈم چىقىدۇ. چوقۇم بۇنىڭغا نەس بىلەن يا ئىجما بىلەن يا قىياس بىلەن يا ئىستىھسان بىلەن ھۆكۈم بولمىغان بىردە بىر ھادىسە، بىر ۋەقەلىك، يېڭى بىر مەسىلە، بۇنىڭغا ئاش ماسالىھۇل مۇرسەلە، يەنى ماسالىھۇل مۇتلەقە تەلەپ قىلغان ئاشنىڭكى تەلىپىگە يارىشا ھۆكۈم چىقىرىلىدۇ. ھۆكۈمنىڭ تەشرىئى بۇ مەسلىھەتكە بىنائەن توختاپ قالمايدۇ، تۇرۇپ قالمايدۇ. ھۆكۈمنى قانۇنلاشتۇرۇش، ھۆكۈمنى چىقىرىش مۇشۇ مەسلىھەتكە بىنائەن بۇ شەرئىي تەرەپتىن ئۇ ھۆكۈمنىڭچۇ ياكى ئۇ مەسلىھەتنىڭ مۆتىبەر ئىكەنلىكىگە بىر گۇۋاچىنىڭكى شەرئىي تەرەپتە، تائالا تەرەپتىن بولغان بىر دەلىل، يەنى گۇۋاچى دېگەن شەرئىيدىن بولغان بىر دەلىلنىڭكى بولۇشىغا قارشى قىلىپ قالمايدۇ. قېنى بۇنى شەرئىينىڭ دەلىلى نەدە؟ قۇرئان ھەدىستىن بۇنىڭغا بىر دەلىل، ئايەت، ھەدىس كەپتىمۇ؟ ھە، بۇنىڭ قايسى دەلىلىڭىز بار؟ ئۇ بۇ دەپ تۇرۇلمايدۇ. بۇنىڭغا شۇ ماسالىھۇل مۇتلەقە، ماسالىھۇل مۇرسەلە بولغاچقا، يەنى بۇنىڭغىچۇ ھۆكۈم نېمە قىلىۋېرىدۇ؟ چىقىۋېرىدۇ. بۇنىڭ مۆتىبەر ئىكەنلىكى شەرئىي تەرەپتىن بۇ شاھىتنىڭ ۋۇجۇدىغىچۇ ھۆكۈمنى بۇنىڭ ئۈستىگە قۇرۇش ياكى ئۇنىڭ ئۈستىگە بىنائەن، مۇشۇ مەسلىھەتنىڭ ئۈستىگە بىنائەن ھۆكۈمنى تەشرىئ قىلىش بۇ شاھىتنىڭ ۋۇجۇدىغا مەۋقۇپ بولۇپ، قارشىلىق بولۇپ قالمايدۇ. ئېنىڭ سىزمۇ ئاشۇ ماسالىھۇل مۇرسەلەنى كۆزدە تۇتۇپ ھۆكۈم بىنا قىلىنىدۇ دەيدۇ. بۇلارنىڭ دەلىلى، ودليلهم على هذا أمران. بۇ جۇمھۇر ئۆلىمالىرىنىڭكى، ماسالىھۇل مۇرسەلەنى ھۆججەتلىك ئالىمىز دەيدىغانلارنىڭ دەلىلى ئىككى نەرسە. أولهما أن مصالح الناس تتجدد ولا تتناهى. فلو لم تشرع الأحكام أو فلو لم تشرع الأحكام لما يتجدد من مصالح الناس ولما يقتضيه تطورهم، واقتصر التشريع على المصالح التي اعتبرها الشارع فقط، لعطلت كثير من مصالح الناس في مختلف الأزمنة والأمكنة. ووقف التشريع عن مسايرة تطورات الناس ومصالحهم، وهذا لا يتفق وما قصد بالتشريع من تحقيق مصالح الناس. بۇلارنىڭ دەلىلى بولسا ئىككى ئىش. ئىككىسىنىڭ بىرسى چوقۇم ئىنسانلارنىڭ پايدىسى دېگەن توختاپ قالمايدۇ، ئۇ چەكسىز. ئۇ چېكى بولمايدۇ، يېڭىلىنىپ تۇرىدۇ. ئەگەر بۇ نېمىگە، ئىنسانلارنىڭ بۇ مەسلىھەتى يېڭىلىنىپ تۇرغان، كۈندىن كۈنگە ئۆزگىرىپ تۇرغان ھەر خىل مۇئامىلات، ھەر خىل ئېلىم-سېتىم، ئۇ بۇ، ھەر خىل مەسىلىلەر، بۇ يېڭىلىنىپ تۇرغان قارىتا بىر ئەھكام يول قويۇلمىسا، ئۇلارنىڭكى تەرەققىياتىغا، تەرەققىياتنىڭ تەقەززاسى بويىچە، تەلىپى بويىچە ئەھكام يول قويۇلمىسا ۋە نېمىگە بۇ ئەھكامنى يول قويۇش شارى، پەقەت شارى تائالا ئېتىبار قىلغان مەسالىھقىلا چەكلىنىپ قېلىپ قالسا، شارى تائالا مۇشۇنىڭ بىر دەلىل كەلتۈردى، ئۇنىڭغا قارىتا ھۆكۈمنى قۇرىمىز، ھۆكۈمنى بېرىمىز، بولمىسا بەرمەيمىز دېگەن شارىئنىڭكى ئېتىبارغا ئالغان مۇشۇ دەلىلگە قاراش قىلىپ قالسىچۇ، ئىنسانلارنىڭ مەسلىھەت، پايدا، مەنپەئەتلىرىنىڭ كۆپىنچىسى ئىشتىن چىققان بولىدۇ ئۇ چاغدا. نۇرغۇن ئوخشاشمىغان زېمىندا ۋە ئوخشاشمىغان زاماندا. ۋە ئۇ ۋاقىتتا ئىنسانلارنىڭكى تەرەققىياتىغا ماسلىشىپ مېڭىپ بېرىشتىن، شۇنىڭ ماس قەدەمدە مېڭىشىدىنچۇ بۇ تەشرىئنىڭكى توختاپ قېلىش توغرا كېلىپ قالىدۇ. بۇ ۋاقىتتا شەرىئەت بۇ يەردە، مەسىلەن، ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭ شەرئىي ئېھتىياجىنى قامداپ بېرەلمىدى، مانا كەلگەندە ھۆكۈم يوق، چىقىرىپ بېرەلمىدى دېگەندەك مۇنداق بىر ئىش توغرا كېلىپ قالىدۇ. تەشرىئنىڭ توختاپ قېلىش توغرا كېلىپ قالىدۇ. ئىنسانلارنىڭ تەرەققىياتنىڭكى نېمىسىدىن، ماس قەدەمدە مېڭىشىپ بېرىشىدىن ۋە ئۇلارنىڭ مەسلىھەتلىرىدىن. بۇنىڭ ئۆزى شەرىئەت، بۇنىڭ ئۆزىچۇ ئۇيغۇن كەلمەيدۇ. بۇ تەشرىئ بىلەن بولغان مەقسەتكە ئۇيغۇن كەلمەيدۇ. ئۇ نېمىتى، ئۇ نەرسە ئىنسانلارنىڭ مەسلىھەتلىرىنى ئەمەلىيلەشتۈرۈشتىن ئىبارەت. تەشرىئ بىلەن مەقسەت قىلىنغان نەرسىگە بۇ توغرا كەلمىگەن بولىدۇ دەيدۇ. ئىككىنچى دەلىل نېمە؟ ئىككىنچىسى دېسە، وثانيهما أن من استقرأ تشريع الصحابة والتابعين والأئمة المجتهدين يتبين أنهم شرعوا أحكاما كثيرة لتحقيق مطلب المصلحة لا لقيام شاهد باعتبارها. ئىككىنچى چوقۇم، ساھابە كىراملارنىڭ، تابىئىنلارنىڭ، مۇجتەھىد ئىماملىرىنىڭكى تەشرىئلىرىنى ئاشۇ زادى ئېلىپتىن ياغىغىچە، يىپىدىن جىڭغىسىغىچە سۈرۈشتە قىلىپ باققان ئادەم روشەن بولىدۇ. بۇلارغا قارىتا نېمىنى كۆپ بىر مەسىلىلەرنىڭ يول قويغانلىقى ئايدىڭ بولىدۇ، ئايدىڭلىشىدۇ، روشەنلىشىدۇ. كېيىن مۇتلەق مەسلىھەتنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن، مۇتلەق، يەنى مەسالىھ مۇرسەلنىڭكى تەھقىق مۇشۇنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن نۇرغۇن مەسىلىلەرنى يول قويغانلىقى روشەن بولىدۇ، ئۇنى كۆرەلەيمىز. پەقەت ئۇ مەسالىھنىڭكى ئېتىبار ئىكەنلىكى شاھىتنىڭ قىيام بولغانلىقى ئۈچۈن ئەمەس. ئۇ شاھىت قېنى بۇنىڭغا، بۇ دەلىل يوقكەن دېيىلگەنلىك جەھەتتىن ئەمەس. بۇنىڭ مۇتلەق مەسلىھەتنىڭ جەھىتىدىن، مۇتلەق مەسلىھەت ۋۇجۇدقا چىققاچقا ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن كۆپ ئەھكاملارنى يول قويغانلىقىنى بىز كۆرەلەيمىز دەيدۇ. مەسىلەن، أبو بكر جمع المصحف المفرقة التي كان مدونا فيها القرآن وحارب مانعي الزكاة واستخلف عمر بن الخطاب. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، مەسىلەن، چېچىلىپ كەتكەن قۇرئان كەرىملەرنىڭ ئۆزىنى توپلىدى. قومىنىڭكى نېمىسى، قوزاقلىرىغا، سۆڭەكلىرىگە، ئۇ، بۇ، بىر نەرسىلەرگە دېگەندەك، يېزىلغان تېرىلىگە دېگەندەك، مەسىلەن، مۇشۇنى توپلىدى. كان مدونا فيها القرآن. مۇشۇ نەرسىنىڭ ئۆزىگە قۇرئان شۇ ئەينى ۋاقىتتا توپلانغانتى. بۇنى توپلاپ چىقتى قايتىدىن، رەتلىك چىرايلىق، مۇشۇ بىز ئوقۇۋاتقان شەكىلدە. ۋە زاكاتنى چەكلىگۈچى، زاكاتتىنچۇ باش تارتقۇچىلارغا ئۇنىڭغا قەتئىي نېمە بەردى، زەربە بېرىپ، قارشى، بۇنىڭغا ئۇرۇش ئېلان قىلدى. ۋە ئۇمار ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىچۇ مۇشۇنىڭغا قانداق قىلدى؟ يەنە ئورۇنباسار قىلدى ئۆزىنىڭ ئاخىرقى ۋاقتىدا دېمەكچىدە ئەمدى بۇنىڭدا. وعمر أمضى الطلاق ثلاثا بكلمة واحدة ومنع سهم المؤلفة قلوبهم من الصدقات ووضع الخراج ودون الدواوين واتخذ السجون ووقف تنفيذ حد السرقة في عام المجاعة. ئۇمار رەزىياللاھۇ ئەنھۇ بولسىچۇ، تالاقنى بىر كەلىمە بىلەن ئۈچ تالاقنى ئىجرا قىلدى. بىر كەلىمە بىلەن. سەن ئۈچ تالاق دېگەن بولسا، ئۈچ تالاق دەپ. ۋە ئەمدى سەدىقىلەردىن ئۇنىڭ قەلبلىرىنى مايىل قىلىشنى چەكلىدى. ومنع سهم المؤلفة. المؤلفة قلوبهم، ئۇنىڭ قەلبلىرىنى بىراز مۇشۇ ئولجىدىن ئالغان نەرسىنى، بۇ يېڭىدىن مۇسۇلمان بولغان، ئازراق بىر جىقراق بېرىپ قويايلىچۇ، كېيىن بۇ يېنىۋالمىسۇن دېگەنگە ئوخشاش، ئەقىدىسى يېنىۋالمىسۇن دېگەندەك، ئۇلارنىڭ قەلبىي مايىللىقىنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، سەدىقىدىن بېرىدىغان بۇلارنىڭ بىر ئۈلۈشلىرىنى چەكلىدى. يا ئەگەر، چۈنكى ۋاقىت ئىسلامىيەت ئۇمار ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ نەزىرىدە ناھايىتى جانلانغان چاغدا، مەسىلەن. ئۇ ۋاقىتتا خالىسا باش تارتسۇن، باش تارتسا ئۇنىڭغا قارىتا چارە ئېنىقتا، مەسىلەن. كاللىسىنى ئۇچۇرتىدىغان نەچچە ئادەملەر بار. شۇڭا ئۈچۈن ئۇلارنى يالۋۇرۇپ، ۋاي، مۇشۇ ئارقىلىق بىر قەلبىنى ئازراق بىر مايىل قىلىۋالاي دەيدىغان ئىش يوق. ئۇمار ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنى چەكلىدى. ۋە خىراج، باج-پاراق بۇنى قويدى. داۋاۋىن دۆلەتنىڭكى ھېلىقى سىجىل، مۇنداق ھېلىقى چوڭ-چوڭ دەپتەر، ئۇنى قويدى. تۈرمىلەرنى سالغۇزدى، پەكىتتى. ۋە ئاچارچىلىق يىللار كەلگەندە قانداق قىلدى؟ ئوغرىلىق ھەددىنى يۈرگۈزۈشنى توختىتىپ قويدى. بۇ مەجبۇرەن مانا ئوغرىلىق قىلىپ قالدى دەپ دەيدۇ. مۇشۇ ھەممىسى نېمە؟ مەسالىھ مۇرسەلە، مەسالىھ مۇتلەقە. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا كەلسەك، قۇرئانى كەرىمنى بىرلا قۇرئانغا جەمئىي قىلدى. جەمەل مۇسلىمىنە ئەلا مۇسھەفىن ۋاھىدىن ۋە نەشەرەھۇ ۋە ھەررەقە ما ئەداھۇ ۋە ۋەررەسە زەۋجەتە مەن تەللەقە زەۋجەتەھۇ لىل فىرارى مىن ئىرسىھا. ئوسمان ئىبن ئەففان رەزىياللاھۇ ئەنھۇ قانداق قىلدى؟ مۇسۇلمانلارنىڭ ھەممىسىنى بىر قۇرئانغا توپلىدى. ماشائاللا، كۈنىمىزگە ھازىرغا قەدەر ئوقۇۋاتىمىز. تا ئىلا يەۋمىل قىيامە داۋام قىلدى ئىنشائاللا. بۇ، ئۇ بىر قۇرئاننىڭ ئۆزىنىچۇ شەھەر-شەھەر، قىتئە-قىتئەگە يايدى. ئۇنىڭدىن باشقىسى ھەممىسىنى كۆيدۈرۈۋەتتى. ئىختىلاپات ئۇ بۇ بولۇپ قالمىسۇن ئۈچۈن. ۋە مىراستىن قېچىپ، ئۆزىنىڭ خوتۇنى تالاق قىلغان ئادەمنىڭ خوتۇنىغىچۇ مىراسلىق ھوقۇقىنى بەردى. ئادەم ئۆلەر ۋاقتىدا بولامدۇ ياكى خوتۇننى مىراستىن قوچۇرۇپ، مىراس ئالامسىنا تالاق قىلغان بولسا، ئۇنىڭ مىراسىنى بېكىتتى. ھېلىقى دېگەندەك، مۇندىن بۇرۇن بىر قائىدە دەپ ئۆتكەنتۇق، ئەنە ئۇسۇل پىقھىي، بىر قاۋائىد پىقھىيە بار. مەن ئىستەئجەلە شەيئەن قەبلە ئەۋانىھى پەقەد ھۇرىمە بىھىرمانى دېگەندەك. دېگەندەك، بۇنىڭغا بۇ مىراستىن قېچىپ خوتۇننى تالاق قىلغان ئادەمنىڭ ئۆزىگە بۇ خوتۇنغىچۇ مىراس ھوقۇقىنى تولۇق بەردى. ۋە ئەلىيۇن ھەررەقەل غۇلاتە مىنەش شىئەتى ۋە راۋافىد. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇچۇ شىئە ۋە راۋافىددىن بەك ھەددىدىن ئېشىپ كەتكەنلەرنى كۆيدۈرۈۋەتتى. ۋەل ھەنەفىيەتۇ ھەجەرۇ ئەلەل مۇپتىل ماجىنى ۋە تەبىبىل جاھىلى ۋەل مەكارى ئەل مۇپلىسى. ئىمام ئەبۇ ھەنىپە بولسا، مۇپتى ئەل ماجىن، ناھايىتى ھېلىقى مەيدانى يوق، قىزىقچىلىق قىلدىم دەپ، بىردەم كۈلدۈرۈپ قويىدىغان، بىردەم بىر قىلىپ قويىدىغان ھېلىقى ماجىن، باشقىلارنى ئازدۇرىدىغان مانداق مۇپتى. بۇنىڭغا چەك قويدى. بۇنىڭ دېگەنلەر گېپى بولسا، بۇنىڭغا ئېسىلىپ كەتمەڭلار دەپ، مۇپتى ماجىنغا شۇ چەك قويدى. ۋە بىلىمسىز تەبىبقا بۇ خەقنى داۋالايمەن دەپ جېنىنى ئېلىپ قويدى، ئۇنىڭدىن چەك قويدى. ۋە ئىپلاس بولۇپ قالغان كىراكەشچى، ئۇنىڭكى بىر نەرسە يوق ئىكەن. بۇنىڭغا ھېلىقى نېمە قىلىمەن دەپ، باشقىلارغا كىراسىنى كىرا بېرىمەن، ئۇ بۇ كىراكەش قىلىمەن دەپ، خەقنىڭ ئۇ مال-مۈلكى ئۇنىمۇ يوق قىلىپ قويۇپ، تېخىمۇ ئىپلاسنىڭ ئۈستىگە ئىپلاس قىلىپ بارىدىغان گەپتە، ئۇنىڭغا چەك قويدى. ۋەل مالىكىيەتۇ ئەباھۇ ھەبسەل مۇتتەھەمى ۋە تەزىرەھۇ تەۋەسسۇلەن ئىلە ئىقرارى. ئىمام مالىك، مالىكىيچىلەر بولسا مۇتتەھەمنى سولاپ قويۇشنى، ئۇنىڭ تەزىر ئۇرۇشنى دۇرۇس قىلدى. ئۇنىڭ تا ئىقرارغا يەتكەن قەدەر. ۋە شاپىئىيەتۇ ئەۋجەبۇ ئەل قىساسە مىنەل جامائەتى ئىزا قاتەلۇل ۋاھىدە. شاپىئىچىلەر بولسا قىساسنى ۋاجىپ قىلدى بىر جامائەتتىن. قاچان بۇ جامائەت بىر ئادەمگە، بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. بىر ئادەمنى ئۆلتۈرگەن بولسا بىر جامائەت ھەممىسىگە، جامائەتنىڭ ھەممىسىنىڭ كاللىسىنى ئېلىش كېرەك، ھەممىسىنى قىساس ئېلىش كېرەك. بۇنى بېكىتتى دەيدۇ. ۋە جەمىئۇ ھازىھىل مەسالىھ التي قەسەدۇھا بما شرعوه من الأحكام هي مصالح مرسلة وقد شرعوا بناء عليها لأنها مصلحة ولأنها لا دليل من الشارع على إلغائها وما وقفوا من التشريع لمصلحة حتى يشهد شاهد شرعي باعتبارها. ولهذا قال القرافي إن الصحابة عملوا أمورا لمطلق المصلحة لا لتقدم شاهد بالاعتبار. وقال ابن عقيل: السياسة كل فعل تكون معه الناس أقرب إلى الصلاح وأبعد عن الفساد، وإن لم يدعه الرسول صلى الله عليه وسلم ولا نزل به وحي. ومن قال لا سياسة إلا بما نطق به الشارع فقد غلط وغلط الصحابة في شريعتهم. بۇ مەسلىھەتلەرنىڭ ھەممىسىگە مەقسەت قىلدى ئۇلار. ھۆكۈملەردىن ئىبارەت شەرىئەت يول قويۇلغان نەرسىلەر بىلەنچۇ، مۇشۇ مەسلىھەتلەرنىڭ ھەممىسىكى مەقسەت قىلغانتى ئۇلار. ئۇ نېمىنى، مەسالىھنى، ھۆكۈملەردىن ئىبارەت يول قويغان نەرسىلەر. ئۇ مەسلىھەت مۇرسەلە. بۇلار بۇ ھۆكۈمنىچۇ، ئاش مەسلىھە ئۈستىگە قۇرۇلدى، قۇردى ياكى. لىئەننە مەسلىھە بولغانلىقى ئۈچۈن مەسلىھە ئۈستىگە قۇردى. چۈنكى ئۇنىڭغا شارى تائالا تەرەپتىن بۇ يۇقىرىقى مەسلىھەنىڭ بولماپتۇ دېگەن بىر دەلىل ھەم يوق. بۇ مەسىلىنىڭ جەھىتىدىنچۇ بىر تەشرىئىدىن تۇرۇپمۇ قالمىدى. ئۇنىڭ مەۋقۇپ بولۇپ قاراشلىق بولۇپ قالمىدى. ھەتتا بۇ مەسلىھەتنىڭ مۆتەبەر ئىكەنلىكى شەرئىي جەھەتتىن بىر شاھىت گۇۋاھلىق بەرگۈنگە قەدەر، قېنى بۇنىڭ دەلىلى دەپ دېيىلگەن قەدەر بۇ تۇرۇپ قالغان ئىشمۇ يوق. مەسالىھ بولغان بولسا ھۆكۈم بولۇۋەرگەن بولدى. مۇشۇ جەھەتتىن ئىمام قارافى دېدىكى، ساھابە كىراملار نۇرغۇن ئىشلارنى مۇتلەقىل مەسلىھە، يەنى مەسالىھ مۇرسەلە ئۈچۈن ئىش قىلدى دەيدۇ. ئەمەس، بۇنىڭغا ھېلىقى مۆتىبەر ئىكەنلىكى شاھىتنىڭ ئىلگىرى بولغانلىقى ئۈچۈن ئەمەس، ئەي، مۇتلەق مۇرسەلە بولسا نۇرغۇن ئىشلارنى قىلىۋەردى. ئىبن ئەقىل دېدىكى، سىياسەت دېگەن ھەر قانداق پىلكە ئۇنىڭ بىلەن ئىنسانلارچۇ ياخشىغا يېقىن، ياماندىن ئۇزاق بولغان نەرسە سىياسەت دەيدۇ. گەرچە ئۇنى رەسۇلۇللا قويۇپ بەرمىگەن بولسىمۇ سىياسەتنى، ئۇنى ۋە ئۇنىڭغا قارىتا ۋەھىي نازىل بولمىغان بولسىمۇ، ۋەھىي چۈشمىگەن بولسىمۇ. كىمكى دېگەن بولسا، بۇنىڭغا يوق سىياسەت، لېكىنلا شەرئىي سۆزلىگەن نەرسىنىڭ ئۆزىگە لېكىنلا نېمە بار؟ سىياسەت بار دېگەن بولسا، بۇ ئادەم غەلەت كېتىپ قېلىپ قالدى. ۋە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابە كىراملارنى، ئۇ ساھابىلەرنىڭچۇ نۇرغۇن نەرسىنى تەشرىھ قىلىشىدا، ئۇلارنىڭ شەرىئەت ھەققىدە ساھابە كىراملارنىمۇ غەلەتكە، خاتاغا نىسبەت بەرگەن بولۇپ قېلىپ قالدى. كىمكى، بۇ كىمچۇ بۇنىڭ مۆتىبەر ئىكەنلىكىگە شاھىتقا مەۋقۇپ دەپ قېلىپ قالسا، بۇ ئادەم ئېزىپ كەتكەن، غەلەت كەتتى ۋە ساھابە كىراملارنىمۇ ئۇلارنىڭ شەرىئىتىدە غەلەتلىككە، خاتاغا نىسبەت بەرگەن بولۇپ قالدى. دېمەك، ئۇنى قاراشقا ئەمەس، شاھىتنىڭكى، ئۇنىڭكى ئېتىبار ياكى ئىلغا ئىكەنلىكى شەرئىي ئەمەس، قەيەردىكىلا مەسلىھەت، مۇتلەقەن مەسلىھە بولسا، ئۇ يەردە ساھابىلار نۇرغۇن ئىشلارنى قىلدى، دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ كېيىنكى داۋامى، ئاللا خالىسا، ئەتە بولىدۇ. مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.